عزادارو، مُل پئے ڳیا فضہ دے رل رل کے خدمت کرݨ دا۔ جݙݨ بھرا دیاں قاتلاں دے سامݨے علی دی دھی آکھیا، اماں، اماں میں راضی ہاں، میرا بابا راضی ہے، میرا نانا راضی ہے۔ اماں ہٹ جا، فضہ دا جواب نہیں آیا۔ عالیہ لہجہ بلند کر کے آکھیا، اماں میں راضی ہاں، میرے بقیع والے راضی، میرے شام والے راضی، کربلا والے راضی۔ فضہ دا جواب نہیں آیا۔ عالیہ ہور لہجہ بلند کیتا، ہولے ہولے ویݨ آیا، اماں میں زینب راضی ہاں۔ ہے کوئی ہائے کرݨ والا؟ زینب دا نام آیا ہے، فضہ رسی اچوں گردن پھیری ہے۔ آہدی عالیہ اچا نہ ٻول، اڳے لوگ شراب پئے پیندے نی، تیری ماں دا ناں زہرا ہے، تیرا کوئی نہیں غازی ہے۔ ہائے علماں والا کوئی نو موجود بھرا ہے۔ ہر شیعہ نوں ہائے دی دعوت ہے، تیری کوئی نہیں چادر۔ مرحبا، مرحبا، گرمی ݙاڈھی ہے۔ بڑے حوصلے نال، خدا تیرا ویہڑا آباد، نہیں تاں بیس بند کریا ہے۔ خدا تیرا ویہڑا آباد رکھے۔ ہو سکدا ہے کسے دی ہائے نہ آئی ہووے۔ اکبر دے بابے دا تیرے نال وعدہ ہے۔ او وعدہ پڑھدا تے اڳلا ویݨ کردا۔ غریب کربلا دا ہے، جیڑھا میری عالیہ دی پہلی پیشی سݨے، رو نہ سنڳے، میں حکم دینا، بندہ ہائے کر دیوے۔ میں وعدہ کردا، جیڑھا عالیہ دے بازار تے ہائے کرسی، اوہدی قبر دی پہلی رات او چولا پا کے آساں، جیڑھا بھیݨاں توں منگ کے پایا۔ او جݙاں ملک سوال کرݨا ہے، میں آکھݨا ہے، کجھ نہ آکھ۔ تیری قبر دا ضامن حسین بݨ رہیا ہے۔ تیری قبر دا ضامن حسین بݨ رہیا ہے۔ تیری قبر دا ضامن حسین بݨ رہیا ہے۔ آزاد لڳدے آئے تازیانے، عالیہ دا ویݨ آیا، اماں، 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 اتھے مر ڳئی ہوئے، تیرا جنازہ کون چائے گا؟ اماں، کوئی وس لا، اماں، ہو سکدا ہے انہاں حبشیاں اچ کوئی تیرا اپݨا ہووے۔ فضہ آہدی، میرے ہووے نا، اُدݨ آوے نا، جدݨ شمر تیری چادر لہائی آئی۔ عالیہ آہدی، اماں کوئی نہ آئی تے میرا کوئی نہ آئی، جیندے بھرا دی لاش تے گھوڑے بھڄ ڳیا ہے۔ اماں، جیڑھا تخت دے نال حبشی ٻیٹھا ہے، اماں تینوں ویہدا وی ہے تے روندا وی ہے۔ اماں، ہو سکدا ہے تیرے وطن دا ہووے، کوئی نہ رووے، جیڑھا بھیݨ رکھدا ہے، اوہدا ماتم نہ آیا، مینوں ݙکھ لڳسی۔ عزادار، بھیݨ 50 سال بعد بھرا دے سامݨے آئے، نہ بھرا بھیݨ نوں بھلدا ہے، نہ بھیݨ بھرا نوں بھلدی ہے۔ فضہ وال ہٹائے، بڑے عرصے بعد بھرا تے نظر پئی ہے۔ بی بی آہدی ہے، سعید توں ہیں؟ سعید دی پڳ کھل ڳئی ہے۔ آہدے، سعید تے میں ہاں، شالا توں فضہ نہ مینوں بھل پئے ڳئے۔ سر دا ماتم، او لٹ نہ پئے ڳئی ہو۔ جی میرا مرشد، جیو کھلی ٻانہہ کر کے روݨ والے۔ اے سر دا ماتم علی دیاں دھیاں دی سنت ہے عزادارا۔ اے سر دا ماتم علی دیاں دھیاں دی سنت ہے عزادارا۔ خدا تیرا ویہڑا آباد رکھے۔ ہݨ میں رکدا نہیں ہاں۔ اکمل شاہ جی، میاں شان جی، حسنات پیر، میں رکدا نہیں ہاں۔ ہݨ میں جڑ کے ویݨ کردا، جیویں سیالکوٹ دی عزاداری چاہندی ہے۔ حبشی انج آیا جیویں جھڳ دے پاݨی آندا ہے۔ فضہ آہدی ہے، کتھوں دا وسدا ہے؟ آہدے، ملک زنجبار۔ فضہ آہدی ہے، بادشاہ کون ہے؟ آہدے، اشکبوس۔ جوانو، فضہ دے والد دا ناں ہے۔ فضہ آہدی ہے، جیندا ہے یا مر ڳیا ہے؟ حبشی آہدے، مر ڳیا ہے۔ کنڈ کر رہے ہو جیڑھا تازہ شیعہ ہے۔ فضہ آہدی ہے، ہݨ کون ہے؟ حبشی آہدے، اوندی دھی آئی جیندی جتی اساں تخت تے رکھی ہوئی ہے۔ فضہ آہدی، او دھی آپ کدے ڳئے؟ حبشی آہدے، میں سݨدا کوئی مدینے دے سید ہے، انہاں دے برتن دھوندی ہے۔ او کنیز نہیں، آہدے ماں سݙے ہے۔ فضہ آہدی، ایتھے آ جائے، پہچاݨ لیسیں۔ او نہیں شیعہ جیڑھا سر پیارا کر جائے۔ حبشی آہدا، بند کر زبان، کجا شرابی دا دربار، کجا ملکہ زنجبار۔ فضہ آہدی، کنڈ کر، دربار اچ زینب آئی ہوئی اے۔ عزاداری دی خبر ہے۔ ساؤنڈ دا میں سہارا دا ہی۔ اچھا، پڑھاں میں۔